ڪوٽڏيجي ۾ پابندي هئڻ باوجود سي اين جي اسٽيشن تي سيل جاري رهڻ تي اوگرا پاران ڪارروائي ڪئي وئي، جنهن دوران اسٽيشن جي عملي اوگرائي ٽيم تي حملو ڪري ڏنو۔ سي اين جي تي پابندي هئڻ باوجود وسان سي اين جي اسٽيشن تي گيس جي فراهمي هلندڙ رهي۔ اطلاع ملڻ تي اوگرا جي ٽيم پاران اسٽيشن تي شاپ هيو، جنهن دوران عملي ۽ اهلڪارن وچ ۾ جھڙو ٿي پيو۔ ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي اوگرا آفيسر چيو تہ ڳجهي اطلاع تي ڪوٽڏيجي ۾ وسان سي اين جي اسٽيشن تي جاري گيس جي غيرقانوني فراهمي خلاف ڪارروائي ڪئي وئي۔ وسان سي اين جي کے نام سے تو یہ انتھائی چلاتے ہیں اور آگے سے بدمائشی بھی کرتے ہیں۔ اینی کوشچن، ایز پر رول 2060 یہ پاکستان سپریم کورٹ کا آرڈر ہے، اس کے مطابق یہ نہیں چلا سکتے ہیں آف ڈے پہ۔ پہلے اتنا سی این جی کا بحران ہے، اوپر سے جرمانہ ہے سر، اگر یہ چلا رہے ہیں تو کیا جرمانہ، تو اس کو جو ہے لیگل والے وہی بتائیں گے۔ انہوں نے سال 2016 میں سپریم کورٹ پارا حکم جاری کیا ہو، جن تحت شیڈول موجب سی این جی وکرو کی ویندی، جڑے تو بندش باوجود جے کریں کہ فراہمی جاری رکھی تو ان خلاف سخت کارروائی کی ویندی۔ انہوں نے پابندی باوجود سی این جی فراہمی جاری رکھنے سے وسان سی این جی اسٹیشن کے سیل کیا ہوا، جن کے قانون خلاف ودھیک کارروائی کی ویندی۔ امان الله، بگٹی، امکان ٹی وی، ڪوٽڏيجي۔ امکان ٹی وی جے یوٹیوب چینل جا ویڈیوز ای نوٹیفکیشن حاصل کرنے لائے اسانے چینل کے سبسکرائب کریو ای بیل آئیکن دبائن نہ وساریو۔